خوشا به حالٚ کسأنی کی خودا شریعتَ قوبیل دأریدی. خوشا به حالٚ کسی کی شرورٚ آدمأنٚ امرأ مشورت نوکونی و گوناهکارأنٚ راه دونبال نیشه و اوشأنی امرأ کی همه چیَ مسخره کونیدی نشست و برخاست نوکونی، بلکی اونی میل و رغبت خوداوندٚ شریعت ایسه و اونٚ دیل و فیکر شبانده روز درباره‌یٚ خوداوندٚ تعلیم تفکر کونی. اون ایتأ درختی‌یَ مأنه کی روخانٚ کنار بکاشته نهه و خودشٚ وخت خو میوه‌یَ فده و اونٚ ولگأن هیوخت دوچلکسته نیبه و هر کاری کی کونه عاقبت بخیر به. اما شرورٚ آدمأن اطو نیییدی. اوشأن کا و کولوشَ مأنیدی کی بادٚ امرأ پراکنده بیدی. هنٚ وسی شرورٚ آدمأن خوداوندٚ داوری موقع نتأنیدی تاب بأورید و هطویم نه گوناهکارأن خورم آدمأنٚ امرأ. خوداوند خورم آدمأنَ زندگی جا مواظبت کونی، ولی شرورٚ آدمأنٚ آخر عاقبت هلاکت و نابودی ایسه.